موبائل ٹیلی فون آ، میکوں گھن ڄلو تے چلاؤ۔ واہ واہ، کیڑھی کمپنی دا ہے؟ نوکیا دا 3310 پراݨا، جیکوں کھوتا سیٹ آہدن۔ میں وی پیسے چا تے دکان تے پھردا ودا، میں کیہا اوہو گھنسوں جیندی باڈی تے کھوتا چھاپیا کھڑا ہوسی، آہدن اصل ہوندے۔ میکوں پتہ لڳ ڳئے ڳالھ ہی وستی اچ آ پھتھاں، اتھاں کم ہی کھوتے دا ہے۔ اچھا صحیح ݙسا، موبائل کھا پیسے ضائع کیتے میں یا حقی ہئیں ہوندا؟ پیسے بھرے نہیں چاتی ویندے، تیکوں وزنوں پتہ نہیں لڳدا تاں کھوتے دا ہے کہیں دا ہے۔ نہ نہ، او سنگتی ہک آہدا کیا معلوم ایویں تھیندے جو حقی کھوتے دا ہووے۔ تے ڈبے تے میݙے ہدایت لکھے کھڑے نے، اے پڑھ گھنو۔ ݙسی ونڄا اݨ پڑھ ہے۔ بٹن ہن میݙے ترائے۔ ٹھیک ہے۔ ݙو نال گیم کھڑدے ادھلے تے میں اوکے تھینا۔ انعام نہ ݙیو، چیئر تاں مارو یار۔ بابا ساݙا اے ہݨ سن اے گیم کھیݙݨ دا، جیلے روح تھیسی اوکے کر تے ٻاہر ویسوں پیا۔ چلائی پیو۔ چلائی پیوں، چس کوئی نہیں۔ وت کیوں؟ اے رات 500 پوائے میں، 2 منٹ مسے الائمی، اندروں زنانی آواز آئی، پیسے مک ڳئے نے تیرے۔ او بھیا میݙا قصور کائے نہیں۔ ہاں۔ 10 وڄے دی تساں چلو تے 10 وڄے دے بعد میں تہاݙے گھر فری تھی وینداں، پیسے بچدن۔ بابا ہیں واسطے اساں سویں سانجھ کائن سے کریندے۔ 10 وڄے دے بعد کریسوں، اذانے ویلے تے لڳے رہسوں، ہیت فری ویلی۔ جے میکوں چلیندے تاں گھر کھمبا لوا۔ او کیوں؟ جھک اچ میݙا سگنل ڈھہہ ویندے۔ نہ تاں کرݨ دے ویلے ہک بندہ میں تہاݙا ٹٻے تے گھن ویندا رہساں۔ بابا ساکوں شعور آ ڳئے، تہاݙی کمپنی دا پتہ لڳ ڳئے، جیلے ساݙا کرݨ دے موڈ تھیندے چھت تے چائی ویندوں۔ تے بجلی وی لواؤ گھر۔ کیوں؟ مہربانی۔ رکھ سکو۔ رات چارجر دے ہوٹے میں 2 گھنٹے تیݙے بھرا دے گھر لڳا پیا رہ ڳیا۔ موبائل کھا ہݨ تائی آئی بس غربت۔ اڄ اللہ سئیں پیسے ݙتن، تیݙے نال دی ٻی گھن آیا، ہک ڈڈو کوں چپڑی پیا، ٻی کوں شروع تھیا پیا۔ ہاں، کاکے کا۔ ہاں۔ جیڑھی ڈڈو کوں لڳی ڈھڈ کاٹھی ہے، میݙی مار پیندی ہے۔ تیݙا قصور نہیں، میری اپݨی بے وقوفی ہے۔ جیندے تاں 2 منٹ بعد ہلاواں، اوہا ڈھڈ کڈھی جاندی ہے۔ پچھلے جیڑھے تے میں تہاݙے گھر آیا، اسکرا چل دیں ڈھڈ ڈھالیاں پئے۔ چائنا والے ہو، تہاݙا قصور کائنی۔ تے شعور ہی سکھو کجھ۔ جی وت۔ 500 دے چھوہر موبائل گھدی ودن، کور پوائی ودن، میݙا کور کائنی، میں ایں ویلے تے منجھوں نہ چلدا پیا تہاݙے گھر۔ تیݙے رے رات میں چھوہراں کوں کجھے۔ او نامراد تاکی پٹ کے ݙیہدے پن، 2 انچ دی سکرین ہے، 1.5 فٹ the ناں کتھاں لک ویندے۔ توں ڳالھے بندے دے ہتھ آ ڳیا۔ کیوں؟ رات ہݨ وائبریشن لا تے بزرگ دے ہتھ تے ݙتی، میں ݙو پھیری چھٹ پیا اوندے ہتھ تے۔ ہتھ تے میں ولا آپ ݙکھارا تھیا ٻیٹھا ہاں۔ او کیوں؟ میں کہیا بھائی کیوں نہیں ست ݙوجھے پاسوں کیتم، بھا لڳا کمبݨ پئے ڳئے۔ رات کہیں بلا آوے، نندر اٹھی تے میرے چارجر کوں زبان بدلنا، میں کرنٹ چیک پیا کرنا۔ مہینہ کھن تھی ڳئے، پیا ہتھیا، اڄ میں کہیا تھوک لا چپا ݙے۔ چوکھے جیڑھے مان سا تہاݙے گھر جتھاں تھوک شروع تھی۔ چائنا دا مال، او تھوک دی شعور تساں ݙتی ہے۔ کیتی آ وٹے۔